مشاهدي قناة الدار، أهلا ومرحبا بكم في حلقة جديدة من برنامجكم مسار رياضي. ضيفنا لهذه الحلقة بطل عالمي في رياضة الملاكمة لثلاث مناسبات، وخاض أقوى المباريات الاحترافية في الولايات المتحدة الأمريكية وهنا بمدينة الدار البيضاء بمركب محمد الخامس، وحمل قميص المنتخب المغربي بأولمبياد رفقة الأخوين عشيق. من قناة الدار نمشيو وإياكم في لقاء خاص مع البطل العالمي سابقا خالد رحيلو. انا ماشي صباح صباح مزيان الحمد لله كيف عليك؟ الحمد لله. Khaled Rahilo, plusieurs fois champion de France, plusieurs fois champion d'Europe et plusieurs fois champion du monde. Voilà. ولد عائلتي الوالدة من برناصي، ولد برناصي. كنت نلعب كرة، لعبت كرة و suite un accident في الجنو، j'ai un problème في الجنو. حبست الكرة وقلت اش غندير، درت الملاكمة. كوم سا عجبتني، كنت نشوفها في التلفازة محمد علي كان كومبا وعجبتني. درت فول كونتاكت في الاول لحقاش حدا الدار كان عندنا واحد لاصال ديال فول كونتاكت، درت شويه فول كونتاكت ابري درتها بوكس انجليز. عندي واحد بروفيسور مسيو روجي توريل، سي ان انسيان، سي ان غران مسيو. شي واحد هو يعلمني، قال لي لا بوكس ملاكمه خصك تعطي لي كو وتا تاخذ والو، سيغ ما خصك تعطي لي كو، il faut éviter باش تناخذ باش تاخذ. دونك خصك تعرف تحرك فوق لو رينغ، il faut savoir bouger، فهمتيني. دونك علمني هو الديبلاسمون، علمني الديبلاسمون اي لي زيسكيف. عاد فهمتيني، علمني الملاكمه، علمني باش ما ناخذش لي كو، فهمتيني، ونضرب. C'est ça, c'est le noble art. Si tu prends tu donnes des coups sans recevoir. C'est ça, basé de la boxe d'Yali, en défensive. L'adversaire qui me brille, l'adversaire il trouve l'andi. Bash n'drabo, bash le contre, bash n'chis double contre. Ou les déplacements. La force d'Yali, il y a les déplacements ou les esquives d'Yali et les remises. Les remises des séries. D'abord les boxeurs, les boxeurs de l'Inchoufo, Mayweather ou les gros sponsors, les gros sponsors, ils gagnent des gros combats, des gros. Mais nous les boxeurs européens, africains, il faut qu'on travaille باش ندخلوا الفلوس. parce que la boxe ما نعيشوش بالملاكمه، c'est pas possible. Même du plus haut niveau, même le plus haut niveau. اللي ما عندكش ولا عندكش لي سبونسور ولا ما عندكش لي بارتنير معاك يتبعوك يعاونوك في الفلوس، سي با بوسيبل دو باش تعيش، سي با بوسيبل مع الملاكمه بوحدها، لا سي با بوسيبل. خصنا نخدموا وملاكمه. مي بارون ils ont jamais ما دخلوش في الملاكمه، كانوا يخافوا فاش عندي لي كومبا ويديروا معايا بزاف، وهادشي لي بارون هادشي ويربحوا يفرحوا فاش نربح، فهمتي. مي ما يجوش يشوفوا الكومبا ولا كلشي، لا ما كانش يجيو يشوفوني، فهمتي. باسكو سي كانوا يخافوا بزاف. لا ما عمري كنت نخاف، كنت نخدم باش ما نخافش. خصني نخدم باش نعرف خاف. كاين الخوف شويه، باسكو واحد بوكسور يقول لك ما نطلع فوق الغيبه ما نخاف، سي با بوسيبل. خص لامبريونسيون، خص لادريالين، فهمتيني. اوبليجي يكون عندك شي حاجه، ما عندكش هادشي سي ما تخدمش مزيان وتخسر لي كومبا، سي سور. نو ماشي خواف، سي با شي حاجه كي في بور، سي لامبريونسيون، فهمتيني. شي حاجه ما عرفتش، سي كوم سا، سي شي حاجه qu'il faut qu'on a besoin d'être chez باش نطلعوا نوصلوا. خص يكون عندنا شي حاجه pour bien travailler, pour être attentif, فهمتي، باش نكونوا سيريو نعرفوا واش نديروا. كان عندي لي بروموتور لوي ميشيل كايس، هما
ميزاو عليا شافوني في الشامبيونات فرنسا ربحت شامبيونات فرنسا بليزيور فوا وشافوني ومشيت مع لي جوز اولمبيك مع السيول مع المغرب الحاج بوليت بوشنتوف الله يرحمه سي لوي كي كان بريزيدون دو لا فيدراسيون و دالي لا شانس ديالي باش نمشي لي جوز اولمبيك difficile c'est après les défaites où je suis d'abord j'ai été champion de France plusieurs fois وطلعت في كلاسمون فهمتيني وطلعت في كلاسمون وكلاسيت مونديالمون حتى في الشامبيون دو موند كلاسيت ودرت شامبيونات دوروب ربحته وطلعت ابخي خسرته وهبطت لتحت la chute c'est ça qui est après je refais طلعت après je طلعت numéro 1 mondial ou deux championnats du monde au وربحت c'est ça le mais c'est que la motivation c'est qu'il faut croire aimer ce sport aussi كيفاش نقولوا خصك تبغي بزاف هاد لو سبور voilà ماشي تقول الدق c'est pas ça c'est la victoire c'est chercher à battre l'adversaire chercher à toucher chercher فهمتي نبريو لي زيسكيف ونديرو شي كومبا زوين خص يكون زوين فهمتي لي زيسكيف الناس يزابلوديس الناس يفرحوا c'est ça qui ماشي غير ملاكمه بوحدها ضرب لا les boxeurs qui veulent boxer qui aiment le noblard il faut qu'ils fassent une belle carrière amateur pourquoi cette carrière amateur تكون زوينه parce que ça va l'aider s'il veut passer professionnel les combats زوينين les tournois internationaux des combats nationaux même des combats nationaux يديروا بزاف les combats nationaux باش يتعلموا الملاكمه parce que c'est pas à la salle qu'on apprend à boxer c'est au combat qu'on apprend à boxer. Il ne faut pas l'oublier. La salle, c'est pour entretenir, c'est pour pas répéter des fautes qu'on a fait au combat. C'est ça. Donc, celui qui aime ce sport, il faut qu'il fasse une belle carrière amateur avant de passer professionnel. Et une fois professionnel, il faut qu'il ait un bon groupe familial, des soutiens, des entraîneurs dialomziennes, compétents. Et bien sûr, après, faire son médical à jour. Si demain le médecin il dit non, il faut qu'il accepte. Voilà. Si le boxeur il peut pas boxer parce qu'il a telle ou telle raison, vu par le scanner et vu par le médecin, c'est le médecin qui décide de toute façon si le boxeur peut boxer ou pas boxer. C'est pas moi qui décide, hein. C'est le médecin. C'est sa santé à lui avant tout. Et voilà, s'il dit que le boxeur il peut apte à boxer professionnel, il passe professionnel. Si il peut pas boxer professionnel, il pourra pas boxer en professionnel. Un souvenir que je pourrais jamais oublier, c'est entre rencontrer Hassan Tani, c'était inoubliable. C'est 97 فاش ربحت championnat du monde في الامريكان parce que أول مغربي خد بطل العالم في الملاكمة بروفيسيونيل الأول ومشى للإيتازوني وخد تيتر وجدتو معايا بيان سور كنت ليسونسيي مع ليسونس فرانسيز فهمتيني هزت رايه فرنساويه مي هزت رايه مغربيه في الشور ديالي في اللبسه ديالي pour revendiquer mes origines faire le championnat du monde انا الاول championnat du monde le roi m'a reçu c'est une fierté c'est شي حاجه زوينه كبيره سي كان يدعي معايا قال لي الحاج بوشنتوف كان يدعي معاك بزاف ودعا معاك بزاف وفرح بيك فرح بيا هو شجعني باش نكمل حاجه ندير حاجه زوينه في حسن داري سولني ولا جبتها ليا انا قلت لي لا نو فوتر ماجيستي شي فيني بور فو لا بريزونتي فهمتيني هو سحب انا عطيها ليه فهمتي وندمت عليها كون عطيتها ليه فهمتيني ما عارفش باش يلاه ربحت الكومبا وكنت مازال مع لا بريسيون كنت ما عرفتش نقدر نعطيها ولا ما نعطيهاش فهمتيني بس خصني نلعب عليها فهمتيني وما كانش عارف يلاه خدت شامبيون دو موند ما كنتش عارف هذا الشيء وما كنتش عرفت نعطيها ونقدر ندير واحده اخرى يجي يعطيني واحده اخرى فهمتيني كون عرفت هذه كون عطيتها ليه فهمتي وندمت عليها وقلت فاش غنسالي لا كارير ديالي غنعطيها لحسن محمد السادس هاد الصمته هذه غنعطيها عندي الاخرين عندي جوج اخرين باسكو درت 4 شامبيون دو موند ربحت 3 شامبيون دو موند ربحتهم فهمتيني دوك عندي السماطي شاك فوا عندي السماطي عندي شاك فوا ربحت شامبيون دو موند عندي السمطه قلت خصنا نعطيها محمد السادس ونقول ليه فوالا سكي سي باسي
وعطيتها ليه وفرح بها فرح بها. ربحت في الميريكان ونخسر في المغرب ما يمكنش ما يمكنش ما يمكنش سي امبوسيبل. دونك شجعت لونترينمون مزيان درتها بريباراسيون درتها مزيان. لي كوليس انومليابل سي كيك شوز لا بريباراسيون افون المغاربه والناس والجمهور وكلشي هادشي عاونوني فهمتيني. كلشي هادشي عاون ما يمكنش ندير لا فوت في المغرب نخسر في المغرب سي امبوسيبل. والله معايا وصافي وخدمت مزيان الله معايا وربحت افون لا ليميت ربحت 7 مون جو. ساليت الكومبا ديال كازابلانكا وربحت التيتر ديالي خليت التيتر ديالي وسقبني محمد الحسن الثاني سقبني حسن الثاني في الحفل ولا وشتو وجبت لي لي غون وعطيتو لو برانس كان جا عندي كان نسلم عليا دوت معاه عطيتو فوالا لي غون دو كومبا فرح بهم. Je rêve de quelque chose d'extraordinaire. Je rêve que les autorités m'écoutent, que le ministère de Jeunesse et des Sports et la fédération m'écoutent, qu'ils nous donnent une subvention au GNBP, je dis bien au GNBP, conséquente quoi, ou des sponsors, qui nous donnent des partenaires, qui nous donnent au moins un budget pour qu'on puisse planifier les combats de boxe toute l'année. Ça veut dire dans l'année on peut faire 6 ou 7 galas de boxe. Voilà. Et où nos boxeurs pourront boxer parce que là d'abord ils boxent pas, ils boxent une fois, 2 fois dans l'année, c'est pas assez, ils peuvent pas percer, ils peuvent pas progresser, c'est pas possible. Et on peut signer aussi avec une télévision marocaine un contrat où on peut diffuser chaque semaine un gala de boxe par exemple, ou tous les 15 jours un gala de boxe international, je dis bien, avec des télévisions étrangères. Nous avons les moyens de faire venir Canal+ au Maroc. On l'a déjà fait venir Canal+ au Maroc. Ils viennent, ils jouent, il n'y a pas de problème. Et tout le monde est gagnant. Mais par contre, il nous faut des moyens. Voilà. C'est ce qui nous manque, c'est les moyens. Le GNBP manque de moyens pour pouvoir organiser les galas de boxe.